ونڄ، ونڄ، ونڄ گھر۔ ہاں، گھر ونڄ۔ السلام علیکم، میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل۔ تے تہاکوں اساں ݙکھیندے ہیں ماحول اپݨے علاقے دا بہت ہی پیارا۔ تے اڄ چاچا ہک بزرگ ساݙے نال موجود ہن، اساں تہاکوں ڈانس ݙکھیندے ہیں اڳاں چل کے، تے تہاکوں ٻہوں ہی مزہ آسی۔ تے تہاں دوستاں کوں ساݙی اے گزارش ہے، ساݙے چینل کوں جنہاں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تاں میں کافی یوٹیوبر ݙٹھن، جیکوں واٹس ایپ تے انسٹاگرام تے میسج کرو تاں اوندا جواب نہیں ݙیندے۔ تے میݙا ہک ٻہوں پیارا دوست ہے پشاور دا، تے میݙا تھوڑا کمنٹ دا مسئلہ آندا پیا ہے کہ میں یوٹیوب چلاواں تے اگر کہیں دی ویڈیو چلاواں تاں اوندے تے میݙے کمنٹ جیڑھے ہن تاں او شو نہ تھیندے پئے۔ تے میں اوندے کوں اپݨا سکرین شاٹ بھیجا ہے واٹس ایپ تے، تے میں اوکوں آکھیا بھئی اے کے مسئلہ ہے یار، میں تاں پریشان ہاں تے میݙے واٹس ایپ دے اتے تساں میکوں مسئلے دا حل کر کے ݙسو۔ تاں انہاں میکوں واٹس ایپ تے ساری ڈیٹیل ݙسی ہے، باقاعدہ سکرین شاٹ چھک چھک تے میکوں ݙکھیندے رہن۔ تے میں انہاں دے نال اپݨا اے مسئلہ حل کیتا ہے۔ تے اگر کہیں بھرا کوں کوئی مسئلہ ہی ہووے تاں میں تہاکوں اپݨا واٹس ایپ نمبر ݙے ݙینا۔ تے ایندے تے میݙے نال رابطہ کریسو تے میں تہاݙا جیڑھا وی مسئلہ ہوسی، او میں تہاکوں سارا مسئلہ اپݨا حل کرا ݙیساں۔ تے او باقی او دوست سارے جیڑھا یوٹیوب دے متعلق کوئی کم وی ہووے تاں او کر ݙیندن، بآسانی نال کر ݙیندن۔ تے سارے ٻہوں اچھے دوست ہن تے میں انہاں کوں اپݨا حوالہ ݙے کے تہاݙا جیڑھا وی کوئی کم ہوسی تاں میں تہاکوں ݙسا ݙیساں۔ اگر سبسکرائبر دا مسئلہ ہووے، کوئی وی واچ ٹائم the ہووے تاں او وی کر ݙیندن او۔ تے اوندی او پیمنٹ ہے جیڑھی او اپݨے حساب نال او تاں گھندے ہن خیر۔ تے باقی تساں دوستاں اگر کہیں بندے کوئی ضرورت ہووے تاں میں تہاکوں اپݨا واٹس ایپ نمبر ݙے ݙیساں سکرین دے اتے۔ سامݨے میݙا واٹس ایپ نمبر چلدا پیا سکرین دے اتے، تساں ایندے اتے میݙے نال رابطہ کریسو۔ تے میں جیڑھی تہاݙا مسئلہ ہوسی، میں تہاݙا مسئلہ اوکوں ݙسا ݙیساں تے او تہاݙا جیڑھا حل وی ہوسی تے او انشاءاللہ تہاݙے نال کر ݙیسی۔ تے باقی یوٹیوب دے متعلق کوئی کم وی ہوسی تاں او تقریباً watch time, like, views, subscriber, کوئی وی مسئلہ ہووے تاں او انہاں کول اویلیبل ہوندن پئے تے او تہاݙا مسئلہ جیڑھے ہوسی حل کر ݙیسی۔ تے چھوٹے چھوہر کھیݙدے پئن ساݙے کول نیٹ، تے اساں اتھاں کوں ݙکھیندے نیٹ او وی کہ ساݙے علاقے چھوٹے ٻچے کیویں نیٹ کھیݙدن۔ تے اگر تہاݙے علاقے چ کھیݙدن تاں کمنٹ لازمی ݙسیسو تے کیا انہاں دی ساݙے چھوٹے چھوہراں نال چنڳی گیم ہے۔ اتھاں ڄل کے اساں ݙکھیندے اے اوں سائیڈ تے سامݨے کماند کوں سامݨے تاں کھجی نظر آندی پئی ہوسی۔ بس سامݨے ݙیکھ اڳلی سائیڈ تے۔ اے اس جاہ تے کھیݙدے پئن، تہاکوں چل کے اساں ݙکھیندے سارا ماحول انہاں دا۔ سامݨے لڳا کھڑا نیٹ۔ تے نخات مزہ کوئی نہیں، چھوٹے چھوہر ہن بالکل۔ اساں آکھیا چلو ݙکھاؤں سہی۔ تے یار، ساݙے علاقے چ کھاد اتنی مہنگی ہے، اتنی مہنگی ہے کہ 2700، 2800 دی ٻوری ہے پئی کھاد دی، صرف چٹی کھاد سونے دی۔ تے جیڑھی کالی کھاد ہے، اوندی 10,000 توں ٻوری ہے۔ تاں اساں اے سامݨے توں ݙیکھ گھنو، اے ساݙیاں کݨکاں پئیاں ہن۔ تاں اساں انہاں کوں پاݨی شاݨی لاوݨا ہئی، لیکن کھاد دی وجہ نال حالے پئین بھئی کماند کٹائیسوں۔ تاں وت بھئی اساں اے سامݨے ساݙے پچھے کماند ہے، بھئی کماند وڈھیسوں تاں کجھ پیسے تھیسن۔ ہک ٹرالی کماند دی ونڄے تاں اوندیاں 10، 12، 15 ٻوریاں تھیسن، پہلے 30، 40 ٻوری تھیندی ہئی۔ تاں اساں ہک دوست کول ڳئے ہیں تے اساں اوندے کول ونڄ کے حال پچھیا بھئی تیݙی کے پوزیشن ہے، کیویں کھاد گھدی، تے اوں ساکوں ساری ڈیٹیل ݙتی ہے۔ تے اساں تہاکوں وی سݨیندے ہیں اوندی ساری ڈیٹیل، تاکہ او ساکوں کیا آہدے کھاد دے بارے تے وزیر اعظم دے بارے کیا آہدے تے وزیر اعلیٰ دے بارے کیا، تہاکوں ساری سٹوری اساں سݨیندے ہیں۔ شریف محمد میاں نواز شریف دے دور وچ ملدی ہئی 1200، 1100 تے ٻوری۔ خان صاحب دے پیر لڳے۔ اے ہک ٻوری 2800 دی گھن آیا خان صاحب۔ سونا یوریا دی ہک ٻوری 2800۔ خان صاحب، تساں کیا کریندے؟ میکوں ایہو ݙسا تیݙا پروگرام کیا ہے؟ تے کیڑھے وعدے کیتے ہن ساݙے نال؟ تیں کہ میں تاں ملک کوں وݙا او جو بہترین نظام کر ݙیساں۔ خان صاحب، کشے نہیں گھنݨ دی، پہلی ڳالھ کھاد۔ اے ہݨ بھیݙ ٻکری دا کم نہیں، کوئی ویچوں گھنوں، ڳاں ویچوں ڳاں۔ یا تاں کوئی ݙاند ویچوں تے کوئی گھنوں کھاد دے ٻوریاں۔ ہک کمہاں دا ݙو ٻوریاں 6000 دی اڳے آندیاں کہ 2200، 2300 دی، 6000 دی نہ آندیاں ڳئے۔ خان صاحب، ملک تیں تباہ کر ݙتے۔ پہلی ڳالھ، سونا ڈی اے پی دی ٻوری تیں کیتی ہے 9000، 10000 تے۔ ایندی کیتی وی پوری، پورا 2800 تے۔ توں کݨک سانگے کیڑھے حال تے گھنسیں ولا؟ 2500 تے۔ خان صاحب، خان صاحب، تیں کیا کیتے خان صاحب؟ مہربانی کر خان صاحب۔ ریدرے شہر تے وی خان صاحب، سونا یوریا دی ٻوری، تہاݙا وݙا آکسیئن آئے اے سی صاحب۔ کل نہ تے اوندے پروں والی وار اوں کوں آکھے خان صاحب، اے ٻوری تہاکوں 1700، 1800 چ ملسی۔ اے ٻوری پہلے 2600 چ ملدی ہئی۔ او اپݨا اے سی صاحب جیڑھے وار دا آئے، 2800، 300، 200 چڑھی ڳیا خان صاحب۔ اے چے وے خان صاحب، اے ملک ہے تیݙا، اے تیݙے ملک دے ادارے چلانے پر بندے وݙے تیݙے ہی ہے۔ پتہ کوں نہیں آہدا خان صاحب، عثمان بزدار کوں آہدا اپݨے علاقے دا بندہ ہے۔ وزیر اعلیٰ صاحب، انہیں توں تے کنٹرول کرو، ایکوں پکڑو پہلے، پہلے اے سی کوں۔ اے رشوت گھن کے جیڑھا ڳئے، اتھاں ڳیا ٻیٹھے اپݨے علاقے اچ۔ اتھوں لکھیں روپے دے گلاب کولوں گھدے نے، اے منیر کولوں، ٻئے ٻئے کنے لکھیں روپے دے گھندا تے ڳئے۔ فون دے ذریعے نمبر لکھویندا کہ میں وچ کلامی خان صاحب۔ کیوں خان صاحب؟ انہیں کوں توں نہیں کنٹرول کر سڳدا، میں کر سڳدا، میکوں آوݨ ݙے شاہی تے۔ جی بھائی۔ ہک ملک چلا کے ݙکھیساں خان۔ اے جوان آ۔ توں کیا ملک ڄاݨدے؟ توں تاں ہاویں امریکہ دا، اتھائیں وڳ نہیں چکھے تھی ویندا۔ خان صاحب، ساکوں ہی کاوڑ لڳدی ہے۔ خان صاحب، اساں بندے ہیں، سارے مزدوری کرینے ہیں، مال چرینے ہیں۔ نہ مال the rate ہے، نہ پیسہ ہے ملک اچ۔ ڈالٹا کلو گھنو 400 تے ڳیا کھڑے، نواز شریف دور 150 تے کلو آوے، ظہیر تھیوے۔ اوئے موت پوی خان، چل کرے توں غریبیں نال۔ ایݙے ہک ہتھ ٻدھی کھڑے وڳ دی جتھوں دا ہیویں۔ اپݨا آپ ڄاݨ، ساکوں کشے نہ آکھ، عوام کوں جیوݨ ݙے غریبیں کوں۔ تیݙی مہربانی۔ تے ولا وی عثمان بزدار کوں آکھساں، بھائی جان، اے ݙیکھو سونا یوریا دی ٻوری، ایندی قیمت ودھ جو ودھ 1500 ہووے بس۔ اپیل ہے ساݙے کسانیں ڄٹیں بھراویں دی، من اپݨا بھرا ہے نال دا ٻانھے بھائی جان۔ اللہ خوش رکھے۔